تساں اپݨے ایمان دی حفاظت کرو کہ 24 کروڑ بندے دعا کیتی، لیکن پاکستان ول وی میچ نہیں جیتیا۔ چتو شاہین آفریدی ہے۔ ایں چتو کوں کوئی ایسی جگہ تے سٹن۔ ٹیم دے وچ اگر رضوان ہووے پیا نا، پاکستان کݙاہیں میچ کرنا۔ شاداب خان، ٹھیک ہے، اوندے نال رکھیں۔ شاداب خان ٻہوں۔ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کریں سارے ویور خیر خیریت ہوسو۔ اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریں اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ویور جیویں کہ تساں ڄاݨدے ہو، ویور سب توں پہلے ویدر ݙیکھے، چیک کرو، خوبصورت چمکدا ہویا سورج، نال ہی اڄ چلدی ہوئی ہلکی پھلکی ٹھڈی ٹھڈی ہوا۔ تاں اڄ ہک تہاکوں نویں چیز ݙکھاوݨ والا یار، ساݙا ہک ڈھنڈ ہے موجود ہے جیڑھا ساݙے کنے ایں ٹائم۔ اے کھڑی ہے وہڑ، اے جھوٹ، I think یار میں غلط آکھ ڳیا، اے کھڑی ہے جھوٹ۔ اے پروں وی گھاہ ہے، نال کسی دے وچ وی گھاہ ہے، لیکن اے چردی نہیں۔ کوئی ہیندا کوئی حل ساکوں ݙسو۔ میں کہ ویور میݙے تھوڑے جیہے دیہاتی لوگ ہن، تاں کیا پتہ انہیں کوں پتہ ہووے۔ ݙیکھو اے ہݨ کھڑی ہے رہی، اے چرسی کائنا، ذری ہک منہ مریسی ولا کھڑ ویسی۔ ہݨ ہیندا کوئی حل، ہیندے مالک نال تہاکوں ملوینداں، اے کیا آکھݨ چاہندے، مالک کیا آکھݨ چاہندے کہ ایں جھوٹ دی آخر کیا وجہ ہے، اے کیوں نہیں چرݨ چاہندی؟ مالک صاحب ساݙے نال ایݙے تھوڑا جیہا الویسن، ایݙے تے ݙیکھو۔ یار، ہک منٹ۔ میں کھڑا تاں بھڄدا ویندا۔ کھڑا بھڄدی ہے، میں تاں کھڑا بھڄدا ویندا۔ یار، اے ݙیکھو ہݨ، ہیندا ہر چیز اوکے ہے، لیکن اے چردی نہیں۔ کیا وجہ؟ کیا پتہ، کوئی سمجھ نہیں لڳدی۔ آخر کیا ایہے جیہاں ہکو گھر کھویندی جو کہ ٻاہر آلیاں چیزاں نہیں کھاندی؟ اے بندر تے رڄ کر کردی ہے نا، مال ہی اتھے مل ویندے۔ اچھا، اے والا؟ اے والا منہ مارݨ پسند نہیں کریندی۔ او آہدی مطلب مال میݙا ٹیبل دے اتے سجیا ہویا ہووے۔ سجیا ہویا ہووے۔ اے ایویں ٹر پھر تے کھاواں نا۔ ہݨ رڄی کھڑی ہووے تے کیا تلے منہ مارے۔ ݙیکھو، اے ہݨ کسیاں تے ڈھے پوندی ہے۔ کسیاں کوں ٹپو ڈھے پوندی ہے، ہݨ کسی کنوں ݙری کھڑی ہے۔ ہاں، اے تھی ݙیکھے، ہے شیر دی دھی۔ ایندی کوئی وجہ؟ کل ویور ولاگ بݨایا سے پورا، پاکستان کیتے دعا کروائی سے، اللہ تعالیٰ انہیں فتح ݙیوے۔ لیکن پاکستانی ایسا مکالا ملیے کہ ساݙی دعا ہی اثر نہیں کیتا۔ کہ یار 24 کروڑ، تساں اپݨے ایمان دی حفاظت کرو کہ 24 کروڑ بندے دعا کیتی، لیکن پاکستان ول وی میچ نہیں جیتیا۔ تو ساݙا تہاݙا ایمان کامل ہے، ساݙی دعا وی قبول نہیں تھئی۔ کہیں ہک بندے دی دعا قبول تھی پوے ہا کہ پاکستان میچ فتح حاصل کر گھنے ہا۔ لیکن خیر، اساں معروف کرکٹر وسیم عرف کرکٹر وسیم کنوں ہیندا تجزیہ گھنسوں کہ او کیا آکھݨ چاہندن، کیندی پرفارمنس ناکارہ ہئی، کیندی بالنگ ناکارہ ہئی، جیندی وجہ توں پاکستانی ٹیم کوں شکست دا سامنا کرݨا پئے۔ وسیم صاحب۔ میں کیا آکھاں، میݙے آکھݨ نال او تھی ویسی۔ ویسے تہاݙا تجربہ، تہاݙی عمر، تہاݙی کرکٹ دی جرنی دے مطابق کیا لڳدے تہاکوں؟ کیا لڳے بس۔ ݙساؤ نا، آخر کیڑھے بولر تے تہاکوں غصہ ہے، کیڑھے پلیئر تے تہاکوں غصہ ہے؟ کیڑھے تو پہلا پہلا بولر تے چتو شاہین آفریدی ہے۔ ایں چتو کوں کوئی ایسی جگہ تے سٹن، اے واپسی پاکستان دا ناں نہ گھنے، جتھاں ودے میں تاں اتھے ہی کرے کوئی کٹر لائن لوا دے۔ اچھا، مطلب شاہین آفریدی تے تہاکوں فرسٹ آف آل غصہ ہے۔ First of all. تے ݙوجھے نمبر تے کھیݙݨ والے دے وچوں؟ ݙوجھا شاداب خان، ٹھیک ہے، اوندے نال رکھے۔ شاداب خان ٻہوں غلط فیلڈنگ کیتی، غلط بالنگ، کوئی چس کینسی کیتی، یعنی کہ او صرف پچھلے میچ دے وچ کوئی چار پنج چھکے مار تے اپݨی جاہ پکی کیتی ہے کہ میں اڳلے میچ دے وچ وی کھیݙاں۔ باقی دعا کرو اللہ تعالیٰ سیمی فائنل دے وچ ولا مقابلہ کرواوے تے ولا ساݙے دل کوں جوڑے، ہک دفعہ ول متاں پاکستان ٹیم فتح حاصل کر سڳے۔ تے ہݨ فخر زمان، نسیم شاہ کوں کینی کھیݙایا ڳیا، ہیندے بارے تساں کیا آکھݨ چاہندو؟ نسیم شاہ ہو ڳیا تاں پاکستان میچ ہی کنا رہیا۔ فخر زمان دے بارے کیا آکھݨ چاہندو؟ صاحبزادہ فرحان دے بارے کیا آکھݨ چاہندو؟ فرسٹ پہلی صاحبزادہ فرحان کوئی شک کائنی کہ او ہک وݙا پلیئر ہے۔ بالکل۔ اے تھی ویندا رہندے، بندہ آؤٹ تھی ویندے، لیکن اوندے تے امیداں ہن پوری قوم کوں، پر او امید تے پورا نہیں اتریا۔ اوکوں چاہیدا کہ بھئی پہلا اوور اچھے طریقے نال فیس کرے، توڑے کوئی رن نہ آوے۔ بالکل، لاسٹ بال ویور چار بالی پیتی کھڑے، پنجویں تے اوں بس بے صحتی صاف ݙسیندی ہے، تیݙا وقت بھنور وچ آ ڳیا ہے۔ اوویں پنجویں تے اوں ٹک کیتی ہے تے بے صحتی صاف والا بھنور وچ آ ڳئی ہے۔ ہاں وسیم صاحب۔ باقی ٹیم دے وچ اگر رضوان ہووے پیا نا، پاکستان کݙاہیں میچ کنا رہیا، توڑے 20 تے 5۔ ݙیکھو، ایندا ٹرݨ دا سٹائل وی چیک کر گھنو۔ متاں آکھو جو بھئی ٹردی صحیح کائنی یا اے ہر چیز ایندی اوکے ہے، بالکل۔ بھڄدی وی ہے، تھوڑا جیہا بھڄو چیک کرو۔ اے بھڄدی وی ہے وے۔ ددڑ اݙاری تی اس۔ کمال میچ تھیا، ہوں توں بعد کوئی پاکستان ایسی ون نہیں حاصل کر سڳیا، جیڑھی کہ پاکستانی دے دل کوں تھوڑی جیہی خوشی تے ݙے ڳیا۔ باقی خیر، ڈھاندی۔ نیکسٹ ٹائم ولا امید لیسوں، ولا ہنے دے نال تھیسوں، ولا ہک دفعہ دعا کریسوں کہ اللہ تعالیٰ ہنے کوں فتح ݙیوے۔ باقی حال اوکھن، کافی مرتبہ اساں کوشش کیتی ہے کہ پاکستان ٹیم مزید بہتر تھیوے، لیکن او مزید اوکھی تھی ویندی ہے۔ ہک ہوندے لڑ تے کھیݙݨ، اے لڑیے تک نہیں۔ وسیم صاحب، کیا آکھݨ چاہندو ایں بارے؟ صحیح ڳالھ ہے، فائٹ کرݨے نا پتہ لڳے ہا۔ ویور ݙیکھو، 176 the target, 77 بݨاوݨے ہن، صرف اور صرف 63 رنز توں ہر ڳئے۔ 63 رنز ٻہوں وݙا رنز ہے وسیم صاحب۔ وݙی شکست ہے۔ ٻہوں وݙی شکست ہے تے آل ٹیم آؤٹ، ݙو اوور we بچ ڳئے۔ تے باقی تساں ایں بارے کیا آکھݨ چاہندے ہو؟ اڄ اے چھوٹا جیہا ولاگ ہا، اگر پسند آیا ہووے تاں وسیم دے چینل کوں کیا چا کرن؟ لائک کرو۔ اڳوں؟ کمنٹ کرو، شیئر کرو۔ سبسکرائب چا کرو۔ ضرور کرو۔ باقی ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال شیری سٹار کوں ݙیو چا اجازت۔ تے فرسٹ آخری ڳالھ، ہیندے بارے کوئی علاج ہووے تاں ݙسو چا کہ اے کجھ کھندی نہیں۔ اگر مطلب بندوری جو کھندی ہے، ادھر کسی بلا توں نہیں کھندی ہے، ہلکا پھلکا ایویں چکھدی ہے۔ باقی اے وکاؤ ہے، ہیندا اڳڑا پچھاڑا ݙیکھو، چیک کرو۔ اے ہر چیز ایندی اوکے ہے۔ اگر کوئی بھرا ایکوں گھنݨ چاہندے نی، گھٹ توں گھٹ پرائس ایندی کتنی ہے؟ 1.5 لکھ روپے۔ 1.5 لکھ روپے دی گھٹ توں گھٹ صرف چھوٹی جئی پرائس ݙسی نے، چیک کرو۔ کیونکہ کسی والا اے ہوندے خراب گھا، او مین جوی کھندی کھڑی ہے، ہیں؟ چیک کرو۔ باقی اتوں تلوں ݙیکھ گھنو۔ اگر گھنݨے تاں ضرور کمنٹ دے وچ ساݙے نال رابطہ کریسو۔ وسیم صاحب تہاکوں ایندی پرائس وی ݙسی ہے، 1.5 لکھ روپیہ ایندی گھٹ توں گھٹ پرائس ہے۔ او وی صرف ایویں حالی ݙسی ہے، باقی جیڑھے ویلے گھنݨ آسو، اے مزید ودھ وی سڳدی ہے۔ تاں باقی چیک کرو، ہر چیز اوکے ہے۔ انشاءاللہ تہاکوں مناسب قیمت تے وی ݙتی ویسی، اگر پرے دے ہوسو تاں۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ ہا، اتھیں اینڈ کریندے پیوں۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔